بسم الله الرحمن الرحيم ملا کشتی چینل اے بھی تساں لائک کرائے اے بھی پاکستان دے لیول دے ملکی لیول دے نعمان گرمانی دا او چینل اے تساں او بھی لائک کرائے سبسکرائب کرائے او کشتی پورے پاکستان ورلڈ دے تو کو مل سن نعمان خان گرمانی دا ملا کشتی چینل توجہ اے نعمت اللہ پہلوان امدانی پٹھا مجھا پہلوان امدانی اے اسد پہلوان پچار پھڑے جا شہد پچار ننگی تلوار کشتی نہ لے نہ پاسا کشتی کھاکا اے اسد پچار توارے سامنے دوچھی کشتی پہ لڑ دے لے امان امان اسمائل سیحان شاباش جیوے جیوے شاباش شیر دے بچے شاباش شیر جیویں اسد پچار جیویں نعمت اللہ پہلوان امدانی پیسر مجھا پہلوان امدانی آ مجھوا اے رفیق پوٹیا کی دیوت رہی زبیر آئے زبیر جلبانی امان اکبری گمے رفیق گمے ہن تے لبدے نہیں شاباش شاباش جیویں جیویں امان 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 میں بھی تو بوں ہائے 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 تاڑی مارو جے زوردار سجا تو تے کر کے نعرہ حیدری شاباش کیا بات ہے کیا بات ہے صدقے ہاں اللہ حیاتی رکھا ہے میرے بچے خوبے خوبے شاباش جی میں اسد جی میں نعمت اللہ پہلوان شاباش شیر دے بچے شاباش کیا بات ہے اسد پچار کیا بات ہے نعمت اللہ پہلوان خوبے خوبے شاباش شاباش شیر دے بچے سجا تے کر کے نعرے ہائے دری شاباش چلو بھاجی وا تو جو دا وے اے آخری پکڑ وے پکڑ آخری وے تو بھاج چلو تو دا وے شاباش میرے سونے میرے بچے مکو کشتی کو شاباش شاباش جیویں نعمت اللہ پہلوان جیویں اسد پچار اللہ حیاتی رکھا ہے میرے بچے شاباش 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 کیا بات ہے نعمت اللہ کیا بات ہے جیویں پچار جیویں صدقے صدقے تاری مارو جزاد نعمت اللہ پہلوان کیا بات ہے اللہ حیاتی رکھے بچری ڈاڈا لڑے اور اسد پچار نال انعام دی بھرپور حوصلہ افزائی کرے سو اور نعمت اللہ پہلوان